اللهم صل على محمد اللهم صل على محمد وآله وسلم عليه بسم الله بي كتاب لجمر توحيد بامل ودفان بحبش نققر بطواتم بماتام جيتان لا مزقنا بياس رسام بياس قفام من قزيم مزقنا الصلاة والسلام من الله الصمد بالله ملاك تنيا يوردي بمحمد በቤተሰቦቹም ይውረድባቸው ቁርአኑ ያላቸው ጧሃራ ናቸው የእስላም ልጅ አደራ የእስላም ልጅ አደራ አላህን ወቁ ተሙሐመድ ጋራ بالحمد لله ناتون مسلم توحيد قران نات بكفتام واجباتن هلا قرا وجبتام نوكات تال تماروت بنفس قائمتام ما فلق واجبنا وعلم التوحيد يدون قابي ونستار ضسنا ኢማን ስድስት ነው በቀልብ የሚያዝ ሴት ወንዱ የወቀው ሁሉም ነው ዙዝ በአላህ በመላይካ በመላእክተኛም በኩቱብ በቀጠር ደሞ በጭራሽ ቀን በአላህ ማመን ማለት ናይርቅም ቅርብ ነው ዛ ሲፈቱን ስሙን ስራውን ማወቅ ነው አላህን ማወቁን አደለም ሩቅ ዋጅብ ሙስተሒሉን ጃኢዙን ማወቅ ላኢላሃ ኢላላህ የሁሉም ትርጉም ነው የእስልምና መግቢያ ደጃፉም ግቢው ነው በስተግቢ ያለው ስድስቱ ኢማን ነው በደጃፎ ያለውን አምስቱን እስላም ነው ሁለቱ ሻዳን አምሳ ማዕና አለው ለየትየትን አድርጎ ማወቅ ዋጅብ ነው ላኢላሃ ኢላላህ በምላስ ማለት ነው محمد رسول الله بلا اسجد له صلاه مسجدنا رمضان طمنا زكان ما وطعتنا وحج مهرنا لا تعززنا ولا ركن شرط له طيب وما وقو تسلمنا نو لا اله الا الله اربع عند معنى له هيا واجب هيا نفيا عند جائزنا كمالاتو جقنا وقطر اي قباو تقودلو هلا يتراشمناو دمرون ما هو قبنيا اللبن تدليلو قاران اندهنا وبلن احكم الحاكمين دابقو جتاكينا በልክ አድርጎ ነው ያስወጀበብን የአላህን ከማላትን አናውቅም ልኩን እና አርባ አንዱን ማወቅ በኛ አለብን መቶ ሺህ አስማኡ ተከማላቱ ነው ኪታቡም ነብዩም አውልያውም ያለው ለአላህ የሰበተች ያልናት ሀያ ናት እናት በዛም አታንስም አራት ወገህናት አንዲቱ ነፍስያ አምስቱ ሰልበያ ሰባት ማዕኒ ሰባት ማዕነውያ ነፍስያ ምትላት ነው ግኝነትን ዛት አትታወቅም ግኝ ነው ተላልን ጠፋት አለመግደም ዘላለም መኖር ነው ፈጣሪና ስፍራን አምሳያ ማጣት ነው ተሁሉም ፊት መሆን በኋላ መቅረት ኸልቁን አለማምሰል በዛት በሲፈት
ታሰልበያ አንዲቱን አንድነቱ ናት ነዋ አምስቱ ነው ሰልብያ ማለት እነዚህ ሰልብዮች ያመላክታሉ የአላህን ዛት መጥራት ተጎደሉ ሁሉ ሰባት ማዕኒ በየማያልቁ ኪታቡም ነገረን ቀልብ ምንገርህ ችሎታ አለው መሻት ማያ መስሚ አለው እውቀትና ሐያት ንግግር አለው ደሞ ማዕናውያን ላውራ ሰባቷን የማዕኒ ጫፍናትን አብራ ምትሆን ቻይ ሽቶ ሰሪ አይ ሰሚ ነው አዋቂ ሐይ ነው ተናጋሪ ነው ሁሉም በያቅጣጫው የማዕኒ ጫፍ ነው የማዕኒ አሕካም ለዛቱ ማስበት ነው በዓረበይ ቋንቋ ስሙ አላህ ነው ሁሉም በየቋንቋው ማወቅ ዋጅብ ነው የሀያው ግልባጭ ነው ሙስታሂል ማለት ጃኢዝ ብሎ ማለት መቼም ሥራው ናት ሥራው ኢፋ ሳይሆን ሙምኪን ጃኢዙ ነው ኢፋ ታደረገው መቼም ዋጅቡ ነው የግኝነት ገልባጭ የለለ መሆን ነው የለለ እንዴት ይሆን ብለን ፈጣሪ ነው የሰልብያ ገልባጭ ሙስተሒል ያልነው ሌላም ነገር አደለ እኒሆናቸው የማዕኒ ገልባጭ ደሞ ሙስተሒሉ ሰባት ነገር ናቸው ንሩቅም አደሉ መሳን ማይሻ መጥላት ጀህል ሞት ደንቆሮ ውርነት ደሞ ድዳነት የማዕናውያውም ገልባጭ ሰባት ነው ለይተህወቀው ማስበት ክልክል ነው ማይችል ማይሻ ጃሂል መይት መሆን ደንቆሮ ውርድዳ አላህ እንዲህ አይሆን ተደልሉ ጋራን ይሄን ያወቀው አላህን አወቀ ይባላልህ ሰው ዋጅብ ሙስተሒልን ጃኢዙን ቢያቀው አዋቂ አይባልም ደሊል ታልኖረው ደሊል ብሎ ማለት ማስረጃ ማለት ነው የሚሹትን ነገር የሚያበይን ነው ይሄው አይን የሚያየው አላህ የሰራው ለአርባ አንዱ ቁጥር ደሊሉ እሱ ነው ተሙስተሒል አንዱ በነበረበት አይሰራም ነበረ ንህም መክሉቃት ማስገኘት ማጥፋቱ መተው መስራቱ ለአርባ አንዱ ቁጥር ንህ ነው ምልክቱ የለለው አዲስ ወይ ጠፊ ቢሆን አይሰራም ነበረ ንህን ሁላ ከውነ ግኝ ሳይሆን ማስገኘትን አዲስ ሆኖ መፍጠር እንዴት ይቀበላል አቅል እንዲህ ያለ ነገር ጥፋት የተጠጋው ቢኖረው አምሳያ አቅል እንዴት ያስጠጋል በሱ ኡሉህያ ስፍራና ፈጣሪ ቢባልም አለው አይልም ያደርሳል የቱን ወሰራው የተጠጋው ቢሆን ጌትዬ ሁለት ሶስትነትን እንደው ይቀር ነበር መስራት ተስኖት ወንጀብ ችሎት መሻት እውቀት ሐያት አንድነትን አይኸልቀንም ነበር እንኔት አልኖሩት ጃይ ሽቶም ይሠራ ሐያዋቂ ባይሆን ራሱን ሳይችል መሥራትን አቅላይ ወጥም ነበር ጃይዝ ብሎ ማለት መጀም ሥራው ናት መሥራትንም ቤተው ዋጅብ የለበት የለለ ያስገኛል ሰርቶ ያጠፋል የጌታችን ሥራ አንደኛም አይደለም ባጠንተን የሚያሰማ በስጋ ነጋሪ በውሃ በሞራን የሚያሳይ ፈጣሪ
ذاتنا صفتنا ناسماؤنا خلقنا كلام مقدمنا وعدنا ما يخلفنا أنبيانا أملاكنا أوليانا إكتام واجب يلبتم ذو الجلال والإكرام يمي سراوه اللابطر فضلناه بكتام عدلناه مالك بالبيتناه بمشاتو شتو بچلوتو سري على حرفنا على دمت دائم تناغاري سيتاين على جهات موجود بلا مكان على سبب سري سلطان بلا زمان مشكلات التوحيد يا لو تراتنا يبتاتنا ولا توحيد يا قباو عندنا بزاتونا دلم سراو يميا درقو هلو بصفاتنا سراو مسل يلو مسار يا ما يشاو ينيان سراي مسلم يالناو لزهناو ለላም ተመከጀል የተብቃ ካነው ሙላውም ወደሱ የሚከጅል ነው ታላህ በቀር የለም ይህ የሚገባው ላኢላሃ ኢላላህ ትርጉሙ ይህ ነው የተብቃ ህጋ ስንል የዟለ 23 ሌላው ዳስነል ነው 18 ላ ሙስተግና ሐቀን عن كل ما سواك የሚከጅል የለም الا الحق مولا ሁለቱ ሻዳ ተርጉም ነው ያለው የንግግር አውራ جامع بهنو ተሙዕተዚላነት ተጃሂልነት መንገዱ ይሄነው የሚያመልጡበት ተሰባው ለመንገድ የነጠረችናት ቀልብማ ታጋመስ አቅልም ይወጣት ቱክቱኪም ሳኑሲም ያዘራዘሯት ጀውሃራም ጀዋሄር ናት ያነጠራት ይህችን የያዘ ነው አህለ ሱነት أهل الحق تبالا دعانة بدعات أن الله يوددات وشوف وشجن أنت رواقيون يتوحد فن محمد رسول الله سنل تأيمان راتو بزهن جنال برسول بكتوب بملايكة مامن كرات وچوان دنياو مامن بچراشكن بزماهي قبان قدري قنيال بچلوت بمشات بوقت يقبال يقلق قلوتن يعززوتن هلو مانساتو واجبنا ويقبال مبالو የዋጀብ ሻዳናው የሚገባው ለያይቶ ማወቁ መቸም ዋጅብ ነው 313 ግን አላህ የላካቸው ጥብቁነተኛ ናድራሽ ፈጢናቸው ተነበዮቹ ጋር ሁሉም በጁምላቸው 124000 ናቸው تامور سالو جوست حيا امستون ليتو ما وقناو آلو بقرآن تسا جو امستو اولو العزمنا جو تنكاران الله يرقا جو محمد إبراهيم موسى عيسى نوحن ولو العزم ناجاو ما وقناو النهن ما جمريو آدم ما بقاو محمدي يا مشرو يلم يا سوى منقدي
يهولا مرسى لنا الله يلاكاچو تبقونا تنيا دراش فطيناچو يا راتو قلباجناو مستحيل مالت وشت ششاقنات كجب لدنات ودو ما يزوت تلتواي توت واجب داقالنا ولا تسرابت يا سونات كانا انو جائزا جو كفيا لدرجا يمياس قنينو مبل متتاچو مستم ماغباتاچو رابم مامم تكسينكاچو يميتامنو باتن يساتاچو سول لازامنو نو يلاكاچو زاي بلال متا منانو يانن يا سايون انديامنو باچو يا موسى بكرو يا صالح جملو معجزاي بلال ننديهالو هولو شرقات قمصو موردو مريت هناو معجزاو يا بل فاطمه تلقو معجزا ناوي هي قران كلن يا شنفا انس بهون جن ما توشي بالدال يا احمد معجزاو هي هلا نبي مولاو مسونا جو يما يونجلو يا الله تبقنا جو نبي نزتو معجزا مسدا جو بفاضلنا ونجي نادل بكسباجو يا نبيو جمابكا بشرو النزر سمو يتتراو تجلل سمقار يا نافنتانوات نان أمت وجو ناقيا من كجلو شفاعة السوى يا بات يا نتوى عربنا وقصاتي يا اسماعيل ذريا قرشينا جو عبات وعبد الله ننا طامنة مكة حرمنا وهلوم يا ربتم زروان قطاطران يا بات يا ناتن عدنان درسنا وما وقيا لبن برجب ورجمع لتركزنا اجيك سيتامما وريون سمونا محمد تركزه سيوانه لطور عبات وموتو هدى وسفر كفقك سواج بلاو سيالوت بس ديست وروانا وين بس منت مكة تولدو مكة تركزو بزو سيتنا لك كنات زواجو أحمدو عمل فيلو سنو فجر وقت بربيع الأول هنو أسرا هلات يتولدو لات يهونو نقر تورتم نايبك بجمهركر ملاو معوك وبسماي بمدر حيوان جماد وحش بهن طير ياو بجاي بقال لا الله مسكر لمحمد ملاك لا خير البشر حبيبي يا رات زيتوتنا ونبي تبوت بفي سويبانات تزا آمينة دمو أم أيمان آخر حليمات لك عجق قروانا نسوان ستوات جبريل شككوات أبهولات نعمت
አለቀተል ሰውዲያ ወጣለወት አራት ጊዜ ነው የሸቀቀወት ዒልምንም ሕክማንም ጨረሰው ያዟት አንዱ በአዋዚን መጋ ላይ ነው ሶስት ጡህረን ዓላ ጡህሪን ጨመረለወት ደሞ ሲሆነወት የአራት ዓመት ልጅ እናተ ወሞቱ ቀሩን አያተወጂ አያተወሞቱ በአምስተኛ ዓመት ተዛ አቡ ጧሊብ ናሳደጉወት በአስራ ሁለት ዓመት ሄዱ ወደ በስራ ራሂቧ አይተዋወቀው የሚሉት ቡሐይራ ደግሞ ሂደዋል ብለው ለትጃራ አሁንም አወቀው የሚሉት ነስጡራ በኸዲጃ ገንዘብ ተመይሰራ ጋራ የሻም ሰው አወቀው ወሬውን ናወራ የሆነወት ጊዜ 25 ዓመት ኸዲጃን ናገቡ ለምነወወት ተሴቲ ኸዲጃ ወለዱ ስድስት ሴቶቹ አራት ናቸው ወንዶቹ ሁለት ቃሲም ዓብደላህ ነው ዘይነቡ ሩቀያ ኡሙ ኩልሱምና ፋጡማ በህያ መሐመድ ተወልደው ሲሆን አርባ ዓመት በቁርአን ቀላጤና አላህ ላከወት ወሕይ መጣለወት ለረሱላላህ ሌላ ይቅር የሚል ንደሩ ላላህ ሁለቱን ሻዳና ሽዱ ቢሏቸው የፈትራ ሰው ሁላ ድንግርግር ድንግርግር ናላቸው አላህ ላከ ይበለው ለዘመድ ቢነግሩ ማመኑ ጠፋቸው ዞረባቸው አምሩ አላህ ላከ ይበለው ለዘመድ ቢነግሩ ማመኑ ጠፋቸው ዞረባቸው አምሩ የተመረጡት የሆኑት ጥሩ ቶሎ አመኑበት ሳያንገራግሩ ምንድን ጋራጃለት አላህ ተተጠሩ ሁሉን ተቀድሟል ቀዷና ቀደሩ ኸዲጃና አቡበክር ዓሊል ዓለይ ቢላል ዘይዲ ተሰው ሁላ በፊት እናመኑ በአሕመዲ ሰዋቡን አፈዙት በኸልቁ ዓደዲ በሙእሚኑ ሁላ በርጥብ በጀማዲ የኢብራሂም እናት ማህርያ ነወት መዲና መሬት ነው የወለዱወት ጌታችን ተልከው በዘጠኝ ዓመት አቡ ጧሊብና ሞቱ ኸዲጀት ያዘን ዓመት ሆነ በሁለቱ ሞት ሚስት አጋባቸወት መጠታ ኸውለት ተዛ ሚስት አገቡ ተሰጥተው ኢዝን ተቢክራ ዓይሻን ተሰይብ ሰውዳን ሙሐመድ ተለካው በአስራ አንድ ዓመት ኢስራ ሚዕራጅ ሄዱ በሰኞ ለሊት አባብለው አባብለው በአስራ ሶስት ዓመት መዲና ሀጀሩን ቢቢሉወት የመዲና ሰዎች ተቀበሉወት ትንሹም ትልቁም ወንድ ቢሆን ሴት እየመቱ ድቤን አወደሱት የለት ሙሽራ እንኳን አልቀረም ቤት መርሐባ መርሐባ ቀዳሽረህ ቀልበድሩ ወአህለን ወሰህላ ጨረቃሁ ጀንበሩ አላህ አንቱን ሰጠን
ከሪሙ ገፋሩ ሊላሂ ዓለይና አቀድ ወጀበ ሽክሩ ኡሁ መድና ቢወርዱን አሕመድ ተመቻቸው ቶባ ሰራው ቤት ሆነ ሰፈራጀው ሐያ አረጉና አቡ አዩብን የኔነ ዋላሉ መዛር ያሉ ጌቱን አሰፈረጀወት ወስዳ ግመሊቱ ወደኛ ሲፈሩ ሲላው ወንድ ሴቱ ሌሎቹን ሚስቶቹን መዲና ገቧቸው ምንጊዜም በቁጥር የታወቁ ናቸው ሄንድና ሶፍያ ጅወይራ ሐፍሰት መይሙናና ረምላ ዘይነቦች ሁለት መዲና በገቡ በሁለት ዓመት ነስር ተሰጡና ጧሁትን ወቁት ይወዶ ቀብ ቀሪው ሲቀረ ጭርስ አረጉት ክፍያውን ጧሁት ገባርን አረጉት አላህ በኢራዳውን እንደ ከፈለው የሞተው ሞተ ቀና የገባው 63 ዓመት ነው እንድሜው ጌታው ሮብ ተቀበሩ ሰኞ ሌት ሞተው ተሚስቶች ዘጠኙ ተልጅ ፋጢመቱ እዛ የነበሩ ሙስጠፋ ሲሞቱ ሰይዲ ታሉ ነው የሞቱት ሁለቱ ዘይነብ በመዲና መካ ኸዲጀቱ መዲና በገቡ በሰባት ወራጀው ጃሂዱ የሚል ቃል ፈቃድ ይመጣላቸው ባህር ባህር አዘመቻው ቅታረጉት ጧሁት የተባለን አድምጡን አጠፉት አላህ ተዘረጋው ተምድር ተሰማው መዲና ይበልጣል ያሉበት ጌታው الحمد لله تطوات استماتا يا محمد أمتي أدرك أنجتا محمد بموتو تتقوى أبو بكر أرقو تسوش المنبر تشوم أبو بكر بخليفانة قوم واسقبرو يا الله الرحمة يا رسول سنة قطع درقوت محابريات أبو بكر يا عائشة بات هلتا متنا سوستو هرتا زمن كان تشوم أبو بكر هن الزمن بموتو أبو بكر تتكو عمر دينتون زينوات عثمان علي قار عصر آمتنا تزمن تور حياه لك انقار تشوم عمر عمر بموتو تشوم عثمان قرآن يرتبه من لوح الرحمن لأسره لدامت سيقول ناصر كان إن أهل هنا شومة عثمان بموتو ينتا عثمان زن نورين علي تشومون أبو الحسنين أراد دامتنا عزت أنور تأثر كان علي تشومون ينن يا أهل كان يا أحمد متقوشون أني هنا جو دينون يا زرقوتن اندي نبي أرقو اندي هاسترترو ما وقالبن اندي هنا وبلون درجة جون باراتو خليفوشي واجبنا ومامنو دينون يا تبقوتن اندي علو قرآنو يا خليفة جوابت تشوم يا علنو لسلاسة عمت تكيت سيقلو نبي تتلاكو تخليفة جوغار عمسه لتامت نو تسديس دور
حسننا حسين تشوم بحالا حلا رقبا جو تلاحتا جو هلا يزيد جرسا جو هنو مزن كالا حسننا بدقمت حسين كربلا يا حسين النقر نايا عيشة مورات يمعزن قدنا ومؤمن ومؤمنات يا نبي أصحابه جدم وسدستالو بعلي درجة يمي كتاته طلحة الخير الناس سيد زبير سعيد الناس سعدون عبد الرحمن شارو دم أبو عبيدة سمنا وعامر أباثنا قدلا ديوان تخيم زير حمزة عباس ما بدنيا تمارو يا فاطمة لجوجنا أول ما أخر تقرن أين تقارن النبينا تزا يلتكو يتابعجنا دم يلتكو يمك تلو إيه كرن مالت ما تؤامتنا تزا أئم وجو قراء فكهاو أفضل القرون بلا جهنو كلام الله نبينا موددي بمؤمن فردناو بس يتم بوهندي محمد بموتو تتوقع أبو بكر عرقو تسوج المنبر سيد أبو بكر رضي الله عنك وعنهما يتبالط الله بالقرآن رحما بعد ما قال لا يا احمد كتما ان يما عند زم دنقتكو تكاتكون بسما منغلاتات هون بزا بجلما حيت من باب من دفون نغرهون سيدما ደግሞ ደሳለኝ ቅሷውን ብሰማ የደገሰለውን አርሐመ ሩሐማ ያስጠጋቸው ዋሻ ሲያይ ጊዜ በመቃሙ ባለበት ተቆጣ የአቡበክር ሲዲቅ እንባው ሲወጣ ብሎ ጠራት እኮ የሐየት ረግጣ አዳቂም ወይ ምነው መደገሱን የዓዛብ ማረንጣ አዴ በላጣ ሁላ ተመንገድ ለወጣ የውመ ለቂሷ ስለታ የተባልሽ ጊዜ የሲድቅ ንግር ምን ብለሽ ነቀሽው ተጠላ ስፍራ ሲቆማ አላየሽው ጀዋብሽ ምን ይሆን የምትመለሽው ብላለች በልቡም የሚሳብ በእግሩም የሚራመድ በክንፉም የሚበር አባዋም የሚሄድ አላመነ የለምን አንድም በሙሐመድ አሁን እኔም እኮ ለደጅ ጥናት ሲሄድ የሆነ ሆነ እንጂ መሀከል መንገድ ሱሜን የሆነ እንዴሁ ይዤው እኮ ነበር የሱኑ ጥላቶች ለመንደፍና አንጀት ለማሳረር የሲድቅ ግርዝ መዘጋቱን አላየሁም ነበር ولكن والله إني دويدة حركني القدر قضاء ثابتنا وقدر يمروت
የመጣ እንደሆነ ምራቅ ማያሱት የተጨፈነው አይን ማያስገልጥ በእኔ በኩል ያለው ጀዋብ ይሄ ነው غايه الامر كون تحت المشانه شيتوت اندوق يا ومقطاتينو ولاك الرحمن جتاي للدنيا يا لوم غداي انكون لني وانجل سال سما سلاي ታውበት ተተገኘ ነኻቲ ማውላይ ወሕሽይን ምሯል የሐምዛ እንገዳይ ያ አላህ